قدب أباي تزازيمو تمري قلو ملا حزب إثيوبيا انكو عبصحكم كم تغيح بحرنا إيرترا بحر زغونه أباي دمانا إثيوبيا إمو حزب إثيوبيا بحبرا انكو حقوسكم نناتنا يبارخلنا نبل إذا قول زيا أدحانت تبهال وي أدو بلينا حدا زي سنة مقبراوي ويا بحبرة سمنا الأمور زي كونا التقاقما قالاتها قديفكا كم أدو بلينا سرعة تغرينيات القوال أيقات أمتنن دخلوا كوفا بها لك أنا بعلو نا إنترني والزرار بها صبو كل تخوفا بها لك قش على عجزة راي أما فرش راي حجي كوفيلو ولا قش على إلدي ولا خمسيلوسي انتي تزاري محمد لجري حجي عبرات كندلك وينا بقى خفينا تغن تبرخ سويلو كوفي بل تغيلو ناي شعمت سقم فتحنا ناي سلاسة فتحونا عناق الليلي وخبل سمعيه دمبر حسيب الليلة تقري موعله ولا نتنسحي فيلي لزقد حمد صحفت بزين ببل يقرمي قدف لك الله وانت بسال عنده قدف لك الله قدا أبصح لقرتكم كازيا سلازم نزام كم زيان بقوب زنام كلو مسيوتهم كلو انت تتصللوا ان راهم كلو كم أمسيكم سلام كورا تقاطلتي كم يمسيكم لومون كم تلمور استفلاليو حدش تابريتاتاتن مزناق فيديوتاتن يزلالكم كرمنا لنا نتا ميديا دما حدش رخونكم ساعت كن منافت مدبنا مقصالنا سبسكرايب بوغوار بيت سمخاكم ايترسو كلهانا دما كم لمدحواتي لايك بوغوار نتا فيديونا نجنبر ابناي لمانت مدبنا كم تافل مازراكم مستفلاليو حدش تابريتاتات يزلكم قريبا زلخو كاب دما اول سين ود بشاشا ويم دما منغستي اريتريا زمالالفو ترج ملختن نسو بسفيو عمنا لو مانت مدبنا كرينا بزابانا أباي قدوون زلو ريتو يو قليسو زلو أول سيد كم أون نملسون زلو عدنا قوتيو قليسو زلو مالتيو نابنا لو مانت مدبنا سو بسفيو عمنا لو مانت مدبنا كرينا منغستي إثيوبيا نتورنت كم زدالو زلو أون يو أول سيد قليسو زلو إريتراون بوغانا تداليا خم زلا يو تقليسو زلو سراويتون أسلتنا كم زودات يو تقليسو زلو عمنا لو مانت مدبنا رسو بسفيو كرينا بخالد ما أول سيد أدوون زمان علفو ترين ملختني نسوون أملاي لمانت مدبنا بسفيو قرينا نمونيكاوي تبون كم تافت مسلت ريواز اللهم نستفلاليو سباز اللواري تويا تقلت زلا نمستون حقوراتو إيا زلا نمست مالتيو نتدرافي نسوون أملاي لمانت مدبنا بسفيو قرينا أملاي لمانت مدبنا نزيو من قالوت نستفلاليو حدش تابريتاتاتن مزناي فيديوتاتن يهيزلهم قريبا زلخو أما هبراي ميدياتات لهم أزرار بتخوينهم زلو هيزي قريبا لخو اسكامو داتا مسانات زلهم نتا ميديا دما حدش رخوكم ساعت كان منافت مدبنا وصلنا سبسكرايب بوغار بيسموهم ايترسو ሁላና ደማ ከምሉ ሙዳህዋተይ ላይክ መጓር ነታ ቪዲዮ ነው ጀምር እስከ ከመጀመር ሆናና ናይ ትግራይን ኤርትራን ደረፍት እዮም ዘወዳድሩ ዘሎ እስከ ታምስር ተኸታቲና ንመለሰ مهلا تودخل بعيني تدخل كبعين وإلى تعمل سنة زي منه سمع حديرك غلايا تدخل كبعيني تدخل كبعين وإلى سنة زي منه بعلغي غيغا بعلغي وحفتي بعلغي زيتك قلبي ناجكينكي بعلغي غاود زقبركي تغلف غرنا نحيقيو تاريخ كنتنا تمسيسكي سلز حفتي هاي تمرني كم ناتي هاتي دحانكوني በጣም ዝገርሚው በመቀጠልማ ሞኒካዊት ጎንደራዊት ነጣጣማ አንዱ ዘመሃላልፍቶ ተሪር መልእክተኝ እስከ ታምስት ተጣጣትና መለሳዋተይ كم زيان بقوب زنام كلو مسيوتهم كلو انت تتصللوا ان راهم كلو جيفت تبوهم دلهم نايزم سرات زياتهم تحت تنسخاتكم يوم مغنياتو المسكم كسرحي كلو غيركم كم دي سرحي غيركم انتم نجوز حساقات طريق مريق ها تصقيموا بخنسر دحام مسب حاولناكم قد تركم روايات تبوون يوم أيتم نتم توبيت ملكتكم نع أتم نتصقم ده تحجزوا نطعي سب تصلوا ذا لهم بجيفتم بقلنا نجواكم قد تحتتهم أتم زي سنة بحالنا حماء مقرص نقرصكم نزز بتصلوا قرصتن أتم حماء تقرصن أتم بطعي خلون كنا نتصقم تحجزوا تصلوا ذا لهم جيفت توقع اسمهم قد حتتهم I think سرقكم هم توهم ذا لهم بمن تاي مع كمان سقموا سرق أمي تجنسم توهم تل أي تعب إنه ولا سقمنا عين
بتعم زغرم يزلكم ريت ابو ضغمت مصحفهم ايترسو ندوركو بمقطع لما اول سيد زمحلالفن ملختي نسان تختاتينا نملس بحكياتات نجمر حدا سبعي ودو تخخ يبلو چوغرو تغلال سريو بفيستال زعتو سكين نا إذنو كوتشاز مسل بارياتو ما بمنصر قلي قبري السر شعبيات قبلهم شوقرو قمكيمهم سرو اقفيهم سدو قبن قبر يسر نا إذنو مولاليقهم شقارا قديفهم يوتوو السوق بالدل شعبيا خاسرو أمونقهم أبو سقيلو خعزة بدحر مصلح سمع عنده زود داي دا خاز قبر زلخا يبلو سقط راي بلا بوي هلهم قودومي أبي كم زبوت حخريومي يبلو ويلاي قداي قال غريب قوموا مخانو لا قديم كازي من نجار كاني بلنا عز ودي حدا نجار كريه كايلو سواي بزين دا جنرالات زبال موت عايزو يخيدمو بزعما زوم هلهم قودوم يزبل كايم شعبيا نيشتو عبنتك بكا زين موراين زودي أمو أبسحلن دنكلن كيربربو اقرن انداغويو انديدوم فودو زريوم ناتنات مسكولون كيربربو نابتزنددون تمليسوم كاب كل زحزح زبولو آريوم كاب سحل تسكيموم نابزمتيوم أكيبوم من ازخو قبرو 3 عامت وسيدو اللهم سقابلو ما يربربون كمان زكاتلان زئري كمان زكاتلان زئكباني دليلو حجنا عغا مأسارن مقمقامن قرب ربوميو إلقاريخا تتهالا لخزلخا إلو مولوكم لو مسجل كان تيمتاكا دويلكمني نقستات 4 كيلو شعبي أزربرب مسيلوهم أبزفان كوف أبزز بولولو بحر خبلو قدب أباي تزازيمو تمري قلو ملا حزبي إثيوبيا انكو عبتحكم كم تغيح بحرنا إيرترا بحر زغونه أباي دمانا إثيوبيا إمو حزبي إثيوبيا بحبرا انكو حقو سوكم نناتنا يبارخلنا نبل اقرم قدنا فولي دمانو لوحو لاستواتو إيه ودق انكو حقو سوكم زيادان دما نسدرابيت سمنيو بكله از تاريخا وعوت اتي بيد أبي أحمد استقتلو الدخم سمنيو يمو بزقات امنكو حقو سوكم دمو الدخم نخونتو يفسسن إشارو بلب حزبي إثيوبيان أباين تقميطولو بمغتصال تاريخ أباين مس تاريخ عدوان مساسل يمو اتلعلوا إيد سوسان حموشن ميتاوي تزقدب زفتسمه قداماي مينستر نبر ملس زيناوي دما ود عدوا مسمخانو أب تاريخ أفريقيا عدوا كل التجزء تذكر عوض بمجون صافا زيادة نتجارو انقع حق وسكم بل بتعم زغرم يزلكم ريتو ابو طاقمت مصافو ما يترسو بمقصد ما نود بشاشه زمحلالف مالختي تخطينا الملس إرترا لو علاونا تاخت بقناصفن كلا بزي አገባቢያ ተገንጽላ ዝበልካዮ ክንምል ሰልካት ተኮይና ኣብ ሳሕል ዘሎ ዕጽም ትበሐጎታት ካ ምስክሪ ናይ ኣድግድር ሸኻን 120 ሽሕ ሙሩኻት ካን ሒስካኻ ካብ ኤርትራን ባሕራን ተጓሒፍካ ይምልስ ቆልዓ በሻሻ ኣብ ቃለ መሕተቱ ሰሚዕኩም ማይኹም ኣባይ ናይ ሽሕ ዓመት ሕቶይ ቀይሕ ባሕሪ ግን ናይ 30 عمت شجري نايش عمت سجم فتحنا ناي 30 فتحون عنا قليلي وخبل سمعيه دمر حسيب الليلة تقري موعله ولا نتنسحي فيلي لزقد حمد صحفت دي زين ببل يقرمي نايش عمت سجم زبلو نايشحن 20 حموشن عمت مهرت زنبرئي ومالتي كن مشح عمت نمغانو ديغاني ردا يخون ازوبا كن مشح عمت بزناب زقببه حصرت ماي زي فلت تمثاليه منغست سماي زنبره أبتوان نا أباي مقراد مچم نا يصلو الحلمي يحسب قال أبتوان هاجرات سل زينبرا بزعبا إثيوبيا يكن الزاربنينا نايت أوان سباتون إثيوبيا ويان أيكن بلومنينا نايت أوان أب كباب ز أباي تباهي لزولو ديغا كندي زاخلو حزبي نبرو نيرم نمنتاي ديغا يدليوم كمش عمت إلكتريك كمان تشولو دليوم نيرم مچم أيبلناني خون يستر بقولهم بمتقلال مسنملس أباين كيح بحرم ببينيو أباي يدوس سددو ليلنس قبلهم لومون قبصن سودانن زبلو زقبراون نجزي قديفنا مالتيو أباي أبكتر خايزلو كيح بحرقنا وشتي إرترا يركب يدوم سددو انتاي رخيبو ميلكا محتاتي زغلق كانيرو بحر يبلناني الكا بحر إرترا خدزمت محلم دولار يبلناني الكا بانك أمريكا خدزمت محسابي عداقا كفت قليل حدقا يبلون مالت قناي كونن نابنت إذا حدا خفتي حدقا تاتيو زملكوتوكم أكلات نحبرا لنا إذي عب عداقا تصورونا استتحزة سنع نغفاي إذي اتي حقاو نغفا خون نقولو
ازي اتسنع ناقفاي اب كلتا سلسته اداو مسبصح حبرو كمزي لي داماسس سلازي اب ايدكم بمحساي كتفلطوا تخولوا يخم مخنياتو يبلل سلازخونه رأي وزنما نتناي قدم نعفا ناي زحدش نعفا حبر لخيم امونغو تناي بحق نعفا اتيمم نابع داغا فحزبلو سلازي طنقاقي حتت نغتفليو بإيدكا حسي مبالي كالي كالاي دما قزفو ويعاغنو كندتناي قدم نعفا سلازغونه بعاغنون تفلطو كالي سلازي حزب دما تطنقيقو شايط الله بوغن تግራይ ድማ حقوزنا مبال لبوا زيد لي ጉዳይ زحلف قنيات رحي دم مسيلا إلو استشاغلو نيرو قلقليهم بزلو خنزات متأثر ناي كوينات ملكتي وزبلو ناي تسانون حدا حق الله فتارنو وقع ملكتاي قبرولوني وقع سرح سبات مبر سرح سمايات هايكونن سلزز ترأي قردت أباقوم يغلط كل شعز الرأي عسران حدا دقيق ملئت ورحي تسانيحا بسلالوت ناي مريت محلاف تجمرمو كفال عكالاي قارد دحر خلط ساعات أمولو ناي مريت سلالوت تاعتمو تقلال لقيح نتصبرعت قبر إذا ما حدا خابت له ترى قردت ينبر مسحما مورحن ملكت وقزتن زت أساسر يبلون نزي بتقوم قلازن كساقس ود بشاشة ولا ورح واقع مخانا يفليتا كي حاقي بالله بينترفيو متيو بوزوح كمزي ماريتاو تنتانتات انتزيناتو تبوي إذا قال زيا أدحنت تبهال وي أدو بلينا حدا زي سنة مقباراوي ويا بحبرت سمنا الأمور زي كونا التقاقما قالاتها قديفكا كم أدو بلينا سرع تقرنيات القوال أيقات أمتنن لذي بناتي عدمه أدو بلينا عدان تتمت كبديتاتان أحاتان شوابهلي شارج مقبرت زيا كم زلات تحلفوا لي كم وصل معواتي ناي منجستي إيريتريا زدارو سراويت نص خلاتنا الملس وعسل داوينها نباري ناجتا نخبري كنا وعسل داوينها نباري ناجتا نخبري عدكنا وعسل داوينها نباري ناجتا نخبري عدكنا وعسل داوينها نباري هكذا نخبري قاشي بارين حدش رومي اسمعوي سراوي تسيامي زنبري انكبكبين زبنا زدقاقم تدينينا زبنا زدقاقم تدينينا حتتوا سيبتنا راي اتقدموا تقاني ريترا حتتوا نقرادي سناي طلعتنا خندد بدم تلالي سناي طلعتنا خندد بدم تلالي وصل معواتي ناي نش زم على الفاب تعمل تهزن زينا أغريو قالوا مالتيو اسكتا مستطاعتنا الملس تمالي قدري كم في حجي اب تيك توك كم تري وصل لكم اندافع سعيد فيديو زرقح من اسي نمشوتو بحديقا مكينا عارفو قبلها كلو هوت معرف ندي حاد صار مخانا نبرو لغيزه بتعمي حاطير مخانو إخا تردا ازي تريو زلكم يبسا غوتما سبال ኢትዮጵያዊ ትማሊ ናብ ከተማ አዳማ እንዳኸደ እንቆሎ እንዳሳዓሰዐ ቪዲዮ በቲክቶክ ዘርጊሑ ነይሩ እቲ ቪዲዮ ካብ ዝርግሖ ድሕሪ ሰዓታት ግን ብሓደጋ መኪና ህይወቱ ሓሊፉ ቤተሰቡ ትማሊ በቲክቶክ ክስዕስዕ ዝረኣይዎ ንምሸቱ ከዓ ዓሪፉ በቲክቶክዮም ሞቱ ሰሚዖሞ ሞት ቁጥራ የብላን ዝበሃል ከምዚ እዩ ህይወት ከምዚ እያ ካብዚ ሓሰብናዮ ሓደጋ ይድሕነና ንስድራ ቤቱ ጽንዓት ይሃብ ንዕኡ መንግስተ ሰማይ የዋርስ كم يجير سواء كم زتحاس كم يجيرك حدار كم زكبر كم يجيرك جنزب كم تقطب كم يجيرك نفس خم تقلي كم يجيرك هيوتك خم تستخخل كم يجيرك خم تمهار كم يجيرك دك خم تعبي نحنا تطوت زيلنا لن من دا تطوق لنا ندحكم عبي تحفتن نحنا ندحتن عبي تبكر مين تطوت يبلنا من دا تطوق بلي ندحكم نقبر
ከለና ግን ወላ አደራ ይውጣና ወላ ሽም ይውጣና ወላ በት ይውጣና ግን ፍጡም ምእንቲ ፍትሕ ነፍስና ፈትሒ ንኣሽቱ ሕዋትና ጠጠው ክንብሊና በቃ ነገራት ከተስተኻኸለ ይኽን ህይወትክን ከስተኻኸልዩ ንሕናተን ምስደታትና ዝዓቢና ብጣዕሚ ዕድለኛታተን ንስኻትክን ክን በይንኽን ኣብ ስደት ኣብ ፅሙዋ ሓፍቲ ይብልክን ሓዊ ይብልክን ጎረቤት ይብልክን ቆልዓ ወሊድክን ኣተዓባብያ ዝነግረክን የለ ቆልዓ እንታይ ዝተሓቆፈክን የለ ኣዲኽን ትሕርስ ይብልክን ኣብ ሓፍቲ ትሕርስ ይብልክን ጎረቤት ትሕርስ ይብልክን በይንኽን ሓሪስክን ወሊድክን መወዳእታ በይንኽን ትዕብያ ዘለኽን እዚ ንዓኽን ክንብል ንሕና እስከመወጻል ድማ ኣህዋተይ ኣብ ወልሲድ ዘመሓላለፋ ተሪ መልእኽትንያ ንሳት ፀኒልኩም ሰምዕዋ ኣብ ኤርትራ ኣትዮም ዘለው ዝተፈላለዩ መድሓኒታት እኒው ማለት እዩ እስከ ታ መልእኽቲ ድማ ብደንቢ ፀኒልኩም ሰምዕዋ ኣህዋተይ እዛ ትረኣየኩም ኩል ትበሃል ኣብዚ ቀረባ እዋናት እያ ናብ ዓድና ክትኣቱ ጀሚራ ትንባኾ እያ መብዛሕትኡ ግዜ ካብ ሽወደን ካብ ሃገራት ኤውሮጳ ካብ ሃገራት ስካንዲኔቭያ ትመጽእ ናይዚኣ ጉድ ብዙሕ እዩ ንሰብኡት ስድሓን ደለየ ምኾነ ሕጂ ግን ኣብ ገለገለ ቦታታት ኣብ ደቂ ኣንስትዮ ክትረኣይ ጀሚራ ኣላ እዚ ማለት ንዓና ንመንእሰያት ውርደት ማለት እዩ ጓል ኣንስተይቲ ኣደ ማለት ሕብረተሰብ ማለት ስለ ዝኾነት ኣደ እንድሕር ክትዓኑ ጀሚራ ሕብረተሰብ ያዕኑሎ ማለት እዩ ሓፍቲ እንድሕር ክትዓኑ ጀሚራ ሕብረተሰብ ያዕኑሎ ማለት እዩ እዚ ማለት ነዚ ሕብረተሰብ ኣይርድኦን ማለት ኣይኮነን ግና እንታይ ገደሰኒ ወይ ድማ ኣይረኣኹን ኣይሰማዕኹን ምባል ሎሚ ምስ ጸላእቲ ክቀላቀለና ጀሚሩ ምህላዊ እዛ ኩል ኣብ ነፍስ ወከፍ ሱፐርማርኬት ክትሽየጥ ጀሚራ ኣላ ሓደ ወዲ ኣስመራይ ኣብ ከተማ ሓንቲ ቆልዓ ንእሽተይ ፅሩሩ ኢልዋ ወዲቓ ኣልዒሎማ እንታይ ኾንክ ምስ በላ እዚ ኩል ጥዒመዮ ኢላቶ ካበይ ኣምፂእከ እንተበላ ክገዝኡ ሰሚዐ ክገብርዎ ወሪኤ እዩቲ መልሲ ስለዚ ንዓና ንመንእሰያት የለኹምን ኢደስምዕ ዓድና ዘይንሕሉ ሓፍትና ዘይንሕሉ ሕብረተሰብና ዘይንሕሉ እንተኾይንና መፍቶ ጸላእ ክንከውን ኢና እዚኣ ሓፂር ዕምሪ ዘለዋ ኩል ኣካቲታ ዕምራ ክትሓፅር እንታይ ገደሰኒ ኸይበልና ኩልና ኢደ ኢድካ ንበል ንሕና ንዝምልኮቶ ኣካል ሓበሬታ ሂብና ኣለና እዚ ኩል ድበሃል መኻንነት ዘስዕብ ኣወላፊ ትንባኾ እቲ ዓይነታት ትንባኾ እዚ ዝረኣየኩም እዚ በዓል 5 በዓል 6 በዓል ገለ እናተባህለ ብኾኾብ ዝፈላለ ኣወላፊ ትንባኾ እዚ ትንባኾ ከም ትሕግድ እዝዞ መጠንቀቕታ ኣሎ እቲ መጠንቀቕታ ግን ኮነልካ ብደቂቕን ብዙሕ ዘይንበብን ኮይኑ ኸብቅዕ መሊስካውን ቀሊጥካ ይዝርከብ تحت 18 ዓመት ፍጹም ከይቀርቦ ዝብል ኣሎ ምናልባሽ እንተውሒድካዮ ናብ ክፍሊ ምምራዝ ደውሉ ዝብል ኣሎ ሕማቕ እንተተሰሚዕካ ቀልጢፍካ ናብ ሓኪም ኪድ ጡንሳትን ኣደቆልዑን ፍጹም ከይቀርቦ ዝብል ይርከቦ ከምዚ ዝተጻሕፎ ሓሽሽ ከም ካረሜላ ኣብ ሱፐርማርኬት ንትሕቲ ዕድመ ክሽየጥ እሞ ድማ ደይመ ደይልካ ደቂ ኣንስትዮ ክጥቀማሉ ምትብባዕ ንመኻንነትን ምድንዛዝን ዘጋልጽ ግና ሓሽሽ ካልእ ጉድውን ክዕልለኩም እዘን ዝረኣየኹም ዘለዋ ቀደም 500 ናቕፋ ሽየጣ ነይረን ሎሚ ዋግአን ኣብ ሱፐርማርኬታት 9 ናቕፋ ጥራይ ኮይኑሎ ተጠቀምቲ ኸቢርና ኢሎም ነዚ ወልፊ ኸይገድፍዎ ድማ ናይ 10 ናቕፋ ዝሓሰረ ዓይነት ኩል ተዳልዩሎ እዚ ብዕላማን ብድጎማ ናይ ድለይቲ ክፋእን ዝኣቱ ዘሎ ምዃኑ ዘረድእ ሕሰብዎ እሞ ሓደ ነገር ዋግኡ ካብ 500 ናብ 9 እንተወዲሉ እቶም ነጋዶ ካብቲ ናይ እስከ ኣብ ዘለኩም ሪቶ ኣቦታኩም እንትብጻፍኩም ኣይትርሱ እንዳልኩ በመቀጻል ድማ ሞኒካዊት ንመስተ ተዛሪቦቶ እያዛላ ማለት እዩ ሓኹራቶ ኣላ እቲ ሃውናውን ከምቲ ኣፍቲ ምስሊ ትሪቦ ዘለኹም መልሲዩ ዝህባ ዘሎ እስከታ ምስሊ ተኸታቲና ንመለስ ኣውኻተይ ኣዴ ዓባይ ኣለዋ ኣዴና ኩሉ ግዜ ክነቕፋ ሕማቕ ክዛረባ ኢኻ ትሪኤን ጥዑይ ክዛረባ ሪናየን ኣይንፈልጥኒና ሽግር ኣለዎ እኒ ዓርሰን ኣብ ሰዓት እዚ ከዓ ነምሓሩ ክሕጉሳ ንኤርትራውያን ኣብ ምህራሜን ዝርከበን ዘለዋ እንተኾነ እዘን ኣዴ ዓባይ ኣብ ጥቐአን ሰብ ተሳኢኒ ይመስለን ማጨሎ ድወስደን ይዕገርግራ ኣለዋ ኦኬ ኮነን ዘሎ ርእሰን ከይድዎን እዩ ዘሎ መንቲለን እየን ዘለዋ ብዝኾነ ሞኒ ቀይድ በተኽ ኢሎም እዮም ፖስት ኢሎማ ዘለዉ እሞ ብዙሕ ግዜ ኣኽቢርናያ ብዙሕ ግዜ ሓሊናያ ትስተኻኸል መሲልና ክትስተኻኸል ጊና ይረኣናያን ኣለዉ ዝበሃሉ ኣሕዋትና እቶም በቃ ኣብ ማስ ሜዳ መፅኦም ደበርክቱ ዘለዉ ንሃገርና ዋላ በቲ ዝግባእ ዝምጉቱላን ዝዛረቡላን ዘለዉ ከም በዓል ሜሮን ዳኣመሰሉ ሰባት
نما مسمحارو ኮይና ክታርሞም ሪኢና ኢና ስለዚ ዘናዲ ዓባይ ንእሽተይ ምሽት ከነብለኒ ናብዚ سلات ما وين بدك لهم سم تقرينيا قدفنا كمان انا قدفنا انت حن عرفت انت حاوسكم يتخلموا طلع تقرينيا وتخم ارآيا كلنا لك ولا نحن حجي ازياسي ارآيا كونو كابت بلسي قالك اندي انسخني كنقالك ارآيا كوني تقرينيا ابي وازولو مولو بمولو شخص عباي بعلمه بس فلتر ندحر علي خياسي بطعمي بقى بطعمي كمان دحفر بطعمي يزحفر انا سكومي كمان اي تتصبخو خنيره بحق خم اي تتصبخو خنيره مرهاويت ادي مرهاويت بطعمي بقى بطعمي خمس يتصبخنا ادي مرهاويت بزخونه ግን ትገብርኦም ዘለኽን ሕማቕ ነገርሲ ምስ ዕድሜኽን ዘይከይድ ነገርዩ ምስ ዕድሜኽን ዝኸይድ ነገር እንተ ትገብራስ ኣነስ ብጣዕሚ ደስ ምበለኒ ነይሩ እቲ ዕድመ ከዓ ንፅቡቕ ኢኽ መርሓክን ዝግብኦ ነይሩ ደይ መርሃዊት ናብ ሕማቕ ነገር ክወስደክን ብዕድመ ዓባይኽን ንስኽን ዳኣልክን ክትእርማን ኣጆኹም ኒክን ዝግብአክን እምበር ንስኽን ኣብ ሰዓት ዝመፂኽን ምስ ደቅኽን ደቅኽን ዝኾኑ ሰባት ከተበላልዓ ምስ ደቅኽን ደቅኽን ክኾኑ ክትፀራርፋ ምርኣይ ብጣዕሚ እዩ ሕፍረት ስለዚ ንሆም መስተ ከዓ ከምኡ ኢሉ እንተደረፈ ወይ እውን እንተተዛረበ ድገበሮ ነገር ወላ ሓንቲ የለን ሕማቕ ነገር ኣይተዛረበን ሕማቕ ነገር ኣይገበረን በቃ ጃስት ፀሊእዮ ኢልኪ ክታርሚየለኪ ምፅላእን ናብ ህዝቢ ሕማቕ ነገር ምትሕልላፍን ክንፈላለ ክንክእል ኣለና ናብ ህዝቢ ንዕና ከም ሰብ ሕማቕ ዘመሓላልፍ ትምህርቲ እንድሕር ተኣ ኮይኑ በካልእ ነገር ዝኾነ ድፉን እንድሕር እንተደኣ ሃልዩ ክንሕሶ ግዴታ እዩ ንህዝቢ ክሳብ ዝኾነ ደይበለ ድፀልውና ንዕና ድኾነ ነገር ክሳብ ደይገበረ እንታይ ግበርኩም ንብሎ ዘሊኽና ኣደይ መርሃዊት እንታይ ክንብሎ ኮፍ ኣባሃለኻ በዓሉ ናይ ኢንተርቪው ኣዘራርባኻ ፅቡቅ ኮነ ትኾፍ ኣባሃለኻ ገሽ ላዕላ ዓገዛ ክራይ ኣብ መፍርሽ ራይ ሕጂ ኮፍ ኢሉ ዋላ ገሽ ላዕላ ኢሉ ዲ ዋላ ከምዚ ኢሉ ሲ እንታይ ተዛሪቡ ሕማቕ ነገር እዩ ሕጂ ኣበራት ክንደልግ ኮይና በቃ ተፊና ትኽ እንተበለ ክስቕ ኢሉ ኮፍ ይብል ትኽ ኢሉ ነጅስ ገለ እኳ ያከውን ታዘረባ እርደክና ለድዮ ማማ ቁርብ ትሳሓት ክና መስልን ኣሎ እቲ ዕድመ ከዓ ቁርብ ክስታይ እንዲ ትገብረክ እንደሎ ይቕለውልወክን እንዲ ዘሎ ከመይ ዳ እሞ ክገብር ትምን ተበልካ ወዮ ዓባስ ዲደይ ይዛረብብሉካ ኣብ ኢንተርቪው እንተ ተዛረብካ ለፍላፊ ይብሉካ ሕጂ ርኢኹማ ኮፍ ኣባሃህልኡ እቲ ካልእ ፅቡቅ ኮሎስ ኮፍ ኣባሃህልኡ ኢላ ጀሚራታ ንኮፍ ኣባሃህልኡ ሒዝክና እቲ ዕድመ እኮ ይኹም ትገብረክ እንደሎ ንኮፍ ኣባሃህልኡ ኮፍ ኣባሃለኻ ንባዕሉ ናይ ኢንተርቪው ኮፍ ኣባሃለኻ ንባዕሉ ናይ ኢንተርቪው ኣዘራርባኻ ፅቡቅ ኮነ ትኾፍ ኣባሃ ናይ ኢንተርቪው ኣዘራርባኻ ፅቡቅ እንከሎ እታ ኮፍ ኣባሃለኻ ግን መበገሲት ጌራታ ክታርሞ ስለ ዘለዋ ሕጂ ካብዚ ዝዓቢ ድኽመት ካብዚ ዝዓቢ ድንቁርና የለን እታ ጓላ ቁርብ ኣይትሰምዐናን እያ ኮይና እምበር ንባዕልኹም ኣዘራርባኹም ኢላ ህኮት ትገብር እንግሊሽ ሓዊስኩም ገለ ትብል መናሓስኩም ንጓልቲ ከተፅርያ ነይርኪ ሕማምኩም ነገርናያ እሞ ማሓገዘትክ ነይራ ኣደይ መርሃዊት ቋንቋ ንጓልክ ደይምምሃርክ ግን ክሰምዐና ይኽእል ና ዋላ ንጓልክ ተነጊርናያ ዝኾነ ግን ንሆም ከዓ ታርሚዮ ኣለኺ በዚ ባሃለኻ ገሽ ላዕላ ዓገዛ ክራይ ኣብ መፍርሽ ገዛ ክራይ መፍርሽ እንዳተቐመጥካሲ ልክዕ ዓርኬለ ክትመልስን ምፍታን እዚ ሕልሚ ካብ ሕልሚ ተባራብሩ መልክዕ ሕጂ ክታርሞ ኣብ ገዛ ክራይ ድዩ ዝነብር ዘሎ ሰብ እዚ እታ ኢንተርቪው እዚ ዓለም ንነብረላ ዘለና እኮ ዓለም ገዛ ክራይ እያ እናትና ዝተዋሃብናያ ዓለም እኮ የብልናን ዝተዋሃብናያ መሬት እኮ የብልናን ገዚእናያ ክንከውን ንኽእል ኢና ንሓደ መሬት ሃሊና ገንዘብ ገዚእናያ ክንከውን ንኽእል ኢና ኩሉ ግዜ ግን ኣብኡ ይኮንና ነበርቲ ደይ መርሃዊት ገዲፍናያ ኢና ኸየቲ ስለዚ ኣብ ደስ ዝበሎ እዩ እምበር ሕማቕ ኣይግበርኪ ክፉእ ኣይግበርኪ ንህዝቢ ኣይበድል ጃስት በቃ ክታርሚዮ የለኪ ሰያት ዓቕሚ ካልእ እኮ ወላ ሓንቲ እኮ የብልክን ወላ ሓንቲ ይብልክን ቁርብ ኣነሲ ብጣዕሚ ክንተሰክፋን እንደለኽን ፊልተር ጌርክን መፂኽን ከምዚ ጌርክን ከማን ብምድፋረይሲ ይሓፍር ኣለኹም ተባራበሩ ኩልኩም ኣብ ደገ ዘለኹም እውን ተባራበሩ ካብ ሕልምኩም ኤርትራውያን ኢኹም መግለፂ ናይ ኤርትራውነት በታ ናይ ኤርትራውነት ትኸዱ ሽዑ ክትብልዎ ዘለኹም ብሎ ብውሽጦም ከዓ ድንውንዎም ኣሎ እንቶ ኑኑ ዘብሎ ግን ከውፅእ ወይ ኩሉ መዓንፃ የለን ኣይተወፅነ ከውፅእ ስለዘይኮኑ ሽዑ በገዛ መሬተይ ተወሪደ ይነብር ኣለኹ ኣብ ገዛ መሬተይ ተሰዲደ ይነብር ኣለኹ ተዋሪደ መንተ ተሰደድ ኢልካ ንባዕልኻ ዝሰደድካ ብስታብ ዝነበረት ሲትወሽን ኣብ ትግራይ ክትደርፍ ኢልካ ሞጌብካ ከድካ መንኮ ተገዲስልካ መንግስቲ ኤርትራ ሓስበካ እኳ ደይትኸይድካ ምናይ ሄለን መለስተይ ትምልስ ብዙኾነ ዘናዲ ዓባይ ከይድወን ስለ ዘሎ ብዙሕ እንዳ ሓጢኣት ኮይኑ ዋላ ስምዐን ኣሎ ብዙሕ እንደፍረን ከለና ግን ከምዚ ድፈራ ዝገብራ ዘላ ባዕለን እየን ስለዚ ኣይተንክፋልና ስነ ጥበብ ዋና ኣለናዮም ባዕልና ንስነ ጥበብ ክሳብ ደይፈለጥክን ከመይ እዩ ናይ ስነ ጥበብ ነገር ክሳብ ደይፈለጥክን ዕድመ እውን ስለ ዝኸደክን ኣብ ገዛሲ ሓደ ዕድመ ዓብዪ እንድሕር ተሊቃ ምውታት እንድሕር ተጀሚሩሲ
ቆይ ኣሪጉንዲ ሕጂ ናይ ባህር ቆልዓ ይምፅእ ኣሎ ሓደ ዓብ ከዓ ከምኡ ናይ ቆልዓ ዓይነት ባህር እንዳሓዘይድ መፅዕ ማራ ክኸይድ እንከሎ ሸለል እንዳበልካ ኢኻ ትኸይድ በቃ ነገራት እንዳገደፍካ ሕጂ ከምኡ እንዳገደፍና ንኸይድ ነርና እሞ ዋ ሞኒ ኣጆኺ ንፍዕቲ ገለ ዓይነት ኢልና ንምጉስ ነርና በዚሓ ግን ሕጂ ብጣዕሚ በዚሓ ክትከውን ኣይትኽእልና ክሳብ መዓስ ንሕዋትካ እንዳተሃረሙ ክሳብ መዓስ ቶም ሃገራውያን ድባሃል እንዳተሃረሙ ከምኡ ድባላ ካይዳ ነገር የለን ብዝኾነ ኣብዚ እውን ንሎማዓንቲ ናርና መደብ ከም ተስተኸታተልኩም ዝመስል ነይሩ ከምዚኦም ዝኣመሰሉ መደባት ንኣኹም ንኽነብል ሰብስክራይብ ዘይገበርኩም ሰባት ሰብስክራይብ ብምግባር ቤተሰብ ምዃንኩም ኣይትረሱ እንዳበልኩ ብካልኦት መደባት ድማ እስካብ ንራኸብ በብዘለኹም ሰላም ብራህማ እንትኾኑለይ ካብ ልቢ እንዳተመነኹ ሰላም ኮኑለይ ቻው